اللهم إني أعوذ بك من زوج تشيبني. اللهم إني أعوذ بك من زوج تشيبني، من زوج تشيبني قبل المشيب. الله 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 اللهم إني أعوذ بك من زوج تشيبني. اللهم إني أعوذ بك من زوج تشيبني، من زوج تشيبني قبل المشيب. الله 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 اللهم إني أعوذ بك من زوج تشيبني. اللهم إني أعوذ بك من زوج تشيبني، من زوج تشيبني قبل المشيب. الله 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 اللهم إني أعوذ بك من زوج تشيبني. اللهم إني أعوذ بك من زوج تشيبني، من زوج تشيبني قبل المشيب. الله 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 بسم الله الرحمن الرحيم। खूबसूरत आवाज में तिलावती कुरान और रूहानी दुआएं सुनने के लिए हमारे चैनल कारी मोहम्मद काशिफ को फॉलो करें और न्यू अपडेट्स के लिए बेल आइकन प्रेस करें।